أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق العظيم مزد سامین السلام علیکم ایک واری حضور اور حضور دیال تے درود دا نظرانہ قید پیش کرے کوئی زبان خاموش نہ رہے بواز بلند درود پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم عليك يا حبيب الله ایک بار ذرا مل کے تھوڑی اونچی آواز کر کے پڑھ دو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ میں اپنی آزاد آغاز ایک روپائی تو کرنا ہے روپائی پڑھ کے مگر ذوق چیک کرنا ہے کتنے کو ذوق سے بیٹھے ہو اللہ پاک او لوگ پسند کر لے اللہ پاک او لوگ پسند کر لے جنہ وچ سرکار دی چاہے اک سبحان اللہ اللہ پاک او لوگ پسند کر لے جنہ وچ سرکار دی چاہے میرے نبی تو منگیا سارے آنے بھاوے منگتا تے بھاوے شاہے دینا شرد حاکم یوسف دی رکھ یار تے فقط نگاہے اوندے کجیا یار کجی گئے اوندے کجیاں یار کجی گئے نہیں تا عیبیاں دی کوئی واہ ہے اب سبحان اللہ پنجابی کلام موسیٰ دیادری پانچ منٹ دیادری ہے قیامت دن حضور سجدے چنے حضور نے سجدہ طویل کیتا قبلہ اللہ جانتا ہے میرے محبوب سر چاہے اللہ نے کہا میرا مٹھا میرا مدنی سار جاؤ تے اپنا روح انور بکھاؤ تے مک دکھلائی دی ویل اچھا اپنی امت چھڑاؤ ایو میرا موضوع ہے قیامت دینا حضور سجدے تے اللہ کہہ رہے ہیں ہاں اللہ پہ اکوے یار نو اللہ پہ اکوے یار نو اللہ پہ اکوے یار نو آج تے تو نہیں انکارے تو سجدے او سر چک لے تو سجدے او سر چک لے جا بکشی امت سارے تو سجدے او سر چک لے تو سجدے او سر چک لے جا بکشی امت سارے اللہ پہ اکوے یار نو اللہ فرمائے گا ہر کوئی تینو لبدا پھردا سب نو تیری الوڑا ہر کوئی تیرا واسطہ پاوے خالق سنو موڑا خالق سنو موڑا جے منا نا میں تیرا واسطہ مدنیا جے منا نا میں تیرا واسطہ لوکی کہن گے اے
तू सजदे ओ सर चुक ले। क्यामत दे दिन ओ जड़ा मैदान ते तकरीर अमल तो लंगो अल्लाह फरमाएगा आज मीजान ते आप खलो जा कहंदा यार नु अल्लाह जिस दा चावे भारी कर दे नेकियां वाला पल्ला नेकियां वाला पल्ला तू मर्ज़ियां कर सोनिया मदनिया तू मर्ज़ियां कर सोनिया पल्ला होला रखिया बारे तू सजदे ओ सर चुक ले। कल विहाजम तू से ढोला आज विहाजम तू वे कल भी हर शै तू वंडी सी आज विकासम तू वे आज विकासम तू है तू नूरे नूरे चेरे वालिया सोनिया तू नूरे नूरे चेरे वालिया बस दीद करा है कबारे तू सजदे ओ सर चुक ले। आइए मैं सनखानी की लिस्ट को आगे लेकर जा रहा हूँ।